ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 2-ئاينىڭ 1-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. بىر كەلىمە ۋەزىيەتتىن سۆز ئاچساق، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن، يەنى يەكشەنبە كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو قازاقىستاندا زىيارەتتە بولدى ۋە يەكشەنبە كەچتە قازاقىستاندىن ئۆزبېكىستانغا يۈرۈپ كەتتى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو قازاقىستاندا شۇنداق بىر ئىككى جۈملە سۆز قىلدىكى، بۇنىڭدىن بۇرۇنقى ئۆتمۈشنىڭ تارىخىنى ۋە بۇنىڭدىن كېيىنكى كەلگۈسىنىڭ مەنزىرىسىنى يارىتىپ بەردى. مۇبارەك بولسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى! مۇبارەك بولسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىگە! مۇبارەك بولسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئوغا! مەن بۇ لېكسىيەنى بۈگۈن ئالدىراپ يەتكۈزىمەن، ئەتىگە قالدۇرۇپ قويۇشنى خالىمىدىم، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن كېيىن ئاندىن چارلىز بولگېر، ئامېرىكا، كەچۈرۈڭلار، ئەنگلىيەنىڭ سىياسىيونى، يەنى سىياسىي سوتسىيولوگى چارلىز بولگېرنىڭ ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى ماۋزۇلۇق كىتابىدىن داۋاملاشتۇرۇپ لېكسىيە سۆزلەيمىز. بىرىنچى لېكسىيە مۇنداق، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو قازاقىستان ھۆكۈمىتىنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بىرلىكتە كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە جۇڭگوغا بېسىم ئىشلىتىشىگە ھەيدەكچىلىك قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 2020-يىل 2-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 2-ئاينىڭ 2-كۈنى يەكشەنبە قازاقىستاننىڭ ئامېرىكا بىلەن بىرلىكتە جۇڭگونىڭ شىنجاڭدىكى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى ئاز سانلىق مىللەت مۇسۇلمانلىرىنىڭ ۋەزىيىتى توغرىسىدا جۇڭگوغا بېسىم ئىشلىتىشكە ھەيدەكچىلىك قىلدى. لېكىن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ چاقىرىقى جۇڭگو بىلەن مۇناسىۋىتى قويۇق بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلىتىگە نىسبەتەن سەزگۈر مەسىلە بولۇپ قالدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو قازاقىستاننىڭ پايتەختى نۇر سۇلتان شەھىرىدە زىيارەت قىلىش مەزگىلىدە قازاقىستاننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. بۇنى خىتايچە، بۇ قازاقىستان تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ ئىسمىنى خىتايچە مۇنداق ئېيتىپتۇ: تېلېئوبېرجى. مەن بۇنى تەرجىمە قىلالمىدىم، ئىسىمنى خىتاي مۇشۇنداق ئۆزگەرتىۋېتىدۇ، ئىسىمنى تەرجىمە قىلالمىدىم. شۇڭا ئەپۇ سورايمەن، ۋەتەنداشلار. مەن تۆۋەندە قازاقىستاننىڭ دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرى دەپ ئاتايمەن. سۆھبەت جەريانىدا 1 مىليون ئۇيغۇر مۇسۇلماننىڭ نۆۋەتتىكى قىيىن ئەھۋالىنى مۇھاكىمە قىلدى ھەمدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئاز سانلىق مىللەتلەرنى، قازاقلارنى نەزەربەند قىلغانلىق مەسىلىسىنىمۇ مۇھاكىمە قىلىشتى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: نېگىزدە كىشىلىك ھوقۇقنى قوغداش بۇ دۆلەتنىڭ روھىنى بەلگىلەيدۇ. دېمەك، تاشقى سىياسىتىڭ نېمە دېمەكچى بولدىمۇ؟ تاشقى سىياسەتتە مۇستەقىل بول، تاشقى سىياسەتتە جۈرئەتلىك بول، تاشقى سىياسەتتە دادىل بول دېگەن مەزمۇنلار مۇشۇنىڭ ئىچىدىمۇ قانداق؟ بىراق، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: نېگىزلىك كىشىلىك ھوقۇقنى قوغداش بۇ دۆلەتنىڭ روھىنى بەلگىلەيدۇ. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا بارلىق دۆلەتلەرگە ئامېرىكا بىلەن بىرلىكتە جۇڭگوغا بېسىم ئىشلىتىشكە ھەيدەكچىلىك قىلىدۇ. بۇنداق زۇلۇمنى ئېكسپلۇئاتاتسىيەنى جۇڭگو دەرھال بىكار قىلىشى كېرەك. بىز ئۇلاردىن، يەنى قازاقىستاندىن، جۇڭگودىن قېچىپ چىقىشنى ئۈمىد قىلىدىغان كىشىلەرنى ۋە قېچىپ چىققان كىشىلەرگە بىخەتەرلىك، پاناھلىنىش ئورنى ۋە سىياسىي پاناھلىق بېرىشىنى تەلەپ قىلىمىز. ئىنساننىڭ قەدىر-قىممىتىنى قوغداپ، توغرا ئىش قىلىشنى تەلەپ قىلىمىز. ئامېرىكا ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ قىياس قىلىشىچە، مىليوندىن ئارتۇق ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەر ناھايىتى ئېغىر شارائىت ئاستىدا شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نەزەربەند قىلىندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا نېفىت زاپىسى ئىنتايىن مول قازاقىستان، بۇ دۆلەتنىڭ قوشنىسى جۇڭگونىڭ تاجسىمان يۇقۇملۇق ۋىرۇسىنىڭ ھۇجۇمىدىن قوغدايدۇ. رېيتېرس مۇنداق كۆرسەتتى: قازاقىستاننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ئۇيغۇرلار مەسىلىسى توغرىسىدا بىر نېمە دېمىدى. لېكىن ئامېرىكا بىلەن يولغا قويۇلىدىغان بىخەتەرلىك ۋە ئىقتىسادىي مۇناسىۋەتلەر مەسىلىسىنى نۇقتىلىق مۇھاكىمە قىلدى. قازاقىستان ھۆكۈمىتى شىنجاڭ مەسىلىسى بويىچە، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە جۇڭگونى تەنقىدلەشتىن ئىزچىل ئۆزىنى قاچۇرۇپ كەلدى. پايتەخت نۇرسۇلتاننى زىيارەت قىلىش جەريانىدا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بەزى قازاق پائالىيەتچىلەر بىلەن كۆرۈشتى. ئۇلار مۇنداق دېيىشتى: بىزنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىمىز شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نەزەربەند قىلىندى. فرانسىيە ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: قازاقىستان شىنجاڭدىن، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن قېچىپ چىققان بەزى قازاقلارنىڭ قازاقىستاندا تۇرۇپ قېلىشىغا يول قويدى، لېكىن ئۇلارغا سىياسىي پاناھلىق بەرمىدى. شۇ يەرلىك پائالىيەتچىلەر بېيجىڭنىڭ بېسىمىغا تىز پۈكتى دېيىشتى. يەكشەنبە شۇ يەرلىك پائالىيەتچىلەر قازاقىستان بېيجىڭنىڭ بېسىمىغا تىز پۈكتى دېيىشتى. يەكشەنبە كۈنى كەچتە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئۆزبېكىستانغا يېتىپ كەلدى. بۇنىڭدىن بۇرۇن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئۇكرائىنا، بېلاروسىيەنى زىيارەت قىلغانىدى. زىيارەت قىلىشتىن بۇرۇن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق تەكىتلىدى: مېنىڭ زىيارەت سەپىرىمدىكى ئورتا ئاسىيا دۆلەتلىرى ئىگىلىك ھوقۇقلۇق مۇستەقىل دۆلەت بولۇشنى ئۈمىد قىلىدۇ. دىققەت ۋەتەنداشلار، بۇ سۆزلەرگە دىققەت جۇمۇ. زىيارەت قىلىشتىن بۇرۇن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق تەكىتلىدى: مېنىڭ زىيارەت سەپىرىمدىكى ئورتا ئاسىيا دۆلەتلىرى ئىگىلىك ھوقۇقلۇق مۇستەقىل دۆلەت بولۇشنى ئۈمىد قىلىدۇ. ۋاشىنگتوننىڭ بۇ دۆلەتلەرنىڭ بۇ نىشانىنى ئىشقا ئاشۇرۇشىغا ياردەم بېرىدىغان مۇھىم پۇرسەتلىرى بار. تەكرارلايمەن، ۋەتەنداش. ۋاشىنگتوننىڭ بۇ دۆلەتلەرنىڭ بۇ نىشانىنى ئىشقا ئاشۇرۇشىغا ياردەم بېرىدىغان مۇھىم پۇرسەتلىرى بار. لېكىن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يەنىلا مۇنداق ئېتىراپ قىلدى: بۇ رايوندا نۇرغۇن پائالىيەتلەر بار. جۇڭگونىڭ پائالىيىتى بار، رۇسىيەنىڭ پائالىيىتى بار. بىز بۇ خەۋەر توغرىسىدىكى تەھلىلىمىزنى كېيىنگە قالدۇرۇپ قويىمىز. مەسىلەن، ئۆزبېكىستان سەپىرى ئاخىرلاشقاندىن كېيىن ئومۇملاشتۇرۇپ تەھلىل قىلىمىز، ئاللا خالىسا، ۋەتەنداشلار.